مرحبا بكم مرة أخرى. اليوم حنكمل نحن وياكم بالبارتي 3 من الشابتر لي نومبر ريال. هالبارتي اليوم رح تحكي عن الفراكسيون ديسيمال وعن نومبر ديسيمو. نومبر ديسيمو اي فراكسيون ديسيمال. قبل نعمل رابيل مرقت معنا بالبارتي 1 بنراجع البارتي 1 شو معنات نومبر ديسيمال. Les nombres décimaux, ce sont des nombres dont la partie décimale soit nulle ou bien soit finie. نمبر ديسيمال يعني هو الرقم يعني بيكون البارتي اللي بعد الفيرجول يا اما هي زيرو يا اما بتنتهي. Les fractions décimales, ce sont des fractions dont leur dénominateur soit 10 ou bien puissance de 10. بتكون 10 او puissance de 10 او فيني حولها ل 10 او puissance de 10. Remarque, انتبهوا معي على الرمارك. Une fraction est dite décimale si après simplification يعني إذا أنا بعد ما أعمل simplifier لهالفراكسيون on obtient le dénominateur بحصل على الدينوميناتور يكون بقلبه 2 أو puissance de 2 ال 5 ou bien puissance de 5 ou bien puissance de 2 et 5 en même temps. يعني بعد ما أعمل simplifier للفراكسيون إذا دل معي بالدينوميناتور بس 2 أو 5 أو 2 و 5 هيدي بسميها فراكسيون ديسيمال. إذا بلاقي أي رقم غير 2 و 5 مثلا par exemple 3 أو 7 أو 11 هيدي بتكون فراكسيون نون ديسيمال. طب ليش أنا عم شدد على 2 و 5؟ لأن 2 فوا 5 بتعطيني 10. 10 بالدينوميناتور يعني هي صارت فراكسيون ديسيمال. أي رقم تاني ما بيزبط معي ما بتعود فراكسيون ديسيمال. يعني بدي ركز على هذا الموضوع 2 أو 5. Application 1, par exemple, dire si les fractions suivantes sont décimales ou bien non. Par exemple, 250 sur 360. لا اقدر اعرف اذا هالفراكسيون هي ديسيمال ولا لا، بيجي بعمل ديكومبوزيسيون ل 250 وديكومبوزيسيون ل 360. 250 ديكومبوزيسيون تبعتها 5 exposant 3 fois 2. 360 ديكومبوزيسيون تبعتها 2 exposant 3 fois 3 exposant 2 fois 5. بعمل سامبليفيي ب 2 من فوق و 2 من تحت. بيطلع و5 من فوق و5 من تحت نعمل سامبليفي بضل معي 5 exposant 2 sur 2 exposant 2 fois 3 exposant 2. On remarque انه دل معي هون بالدينوميناتور شي غير 2 اللي هي 3. دونك لا فراكسيون اي نون ديسيمال. هيدي فراكسيون ما فيني اقول عنها ديسيمال. طيب اوتر اكزامبل 63 sur 90. بنعمل ديكومبوزيسيون اكيد ل 63 وال 90. سي 3 exposant 2 fois 7 وعندي تحت 2 fois 3 exposant 2 fois 5. نعمل simplifier 3 exposant 2 3 exposant 2 égale 7 sur 2 fois 5. طلعوا معي الدينوميناتور دل بس 2 و 5 لكن هالفراكسيون est une fraction décimale. Par exemple, application réduire les dénominateurs des fractions décimales suivantes aux puissances de 10. طيب هون بدي اتعلم كيف اقدر حول فراكسيون لفراكسيون ديسيمال يعني يكون الدينوميناتور تبعها 10. Par exemple 7 sur 5 exposant 3 fois 2. شباب الملاحظة المهمة هون انه لازم يكون ال 2 وال 5 ميم بويسانس لأقدر احولهم. بدي يكون ال 5 وال 2 ميم بويسانس. طيب هون انا عندي 5 exposant 3. ال 2 شو في عليها exposant ما عليها شيء يعني 1. طيب هيدي ال 1 شو ناقصها لتصير 3؟ ناقصها 2 فبقول فوا 2 exposant 2 en haut بالنيميراتور و فوا 2 exposant 2 بالدينوميناتور. طلعوا اللي عاملينه باللون الاحمر. égal 2 exposant 2 هي 4 يعني 7 fois 4 sur 5 exposant 3 fois 2 exposant 3. هلا بما انه صارت ال 5 وال 2 نفس البويسانس بضربهم مع بعضهم 5 fois 2 10 وبحط ميم بويسانس يلي هو 3. دونك سي 28 sur 10 exposant 3. autre exemple par exemple 3 sur 2 exposant 4 fois 5 exposant 2. اهم شيء برجع بشدد انه لازم يكونوا 2 وال 5 ميم بويسانس. معي هون 2 exposant 4 ومعي 5 exposant 2. ال 5 exposant 2 كبويسانس ناقصها 2 فشو بنقول فوا 5 exposant 2 فوا 5 exposant 2 بيطلع معي 3 فوا 25 تحت 2 exposant 4 فوا 5 exposant 4. 2 وال 5 بضربهم بعضهم بيطلع 10 وبحط نفس البويسانس. دونك سي 75 sur 10 exposant 4. يعني بركز انت لتحول الفراكسيون يكون الدينوميناتور تبعها 10 ou bien puissance de 10 il faut que 2 et 5 seront même puissance بدهم يكونوا نفس البويسانس. بتمنى نكون استفدنا من البارتي 3 من النومبر ريال وبتمنى على الكل لايك وشير وسبسكرايب. شكرا لكم على المتابعة.